Et je commence. Chapitre 16. Donc, dans les derniers chapitres, on a déjà parlé d'un condamné qui est seul, les choses كامل la prise de décision d'écriture. الناس اللي باقي ما فهموش داك الشيء ديال من le premier chapitre حتى chapitre 15. Donc, ils peuvent le revoir sur la vidéo, les déjà posté dans YouTube. Si comme les autres, comment il se fait des choses à dos. Donc, chapitre ماشي شنو قال لينا 9 16 انت تمام déjà on a déjà fait les choses هادو امين ياك امين امين j'ai déjà fait les choses هادو في le live précédent et كون وقيلا غير تقطع لك لو لايف نتا ولا كان داكشي بروبليم دو كونيكسيون دونك تقدر تعاود تشوف داك الشرح راه كاين لا فيديو ديجا كاينه في لو جروب الا بغيتي راه كاينه في يوتيوب دونك جو كومونس chapitre 16. Le narrateur se rappelle de ces quelques heures de liberté à l'infirmerie. Donc, les heures déjà passées dans l'infirmerie, donc dans les chapitres précédents. Donc, ودوز واحد السويعات في l'infirmerie حس بأنه كان حس un peu de liberté. Donc, هادشي اللي كنا دوينا عليه في les derniers chapitres. Donc, il se souvient directement de qui? De cette jeune fille. Donc, il a déjà rencontré une jeune fille dans l'infirmerie. Donc l'infirmerie de la prison طبيعة الحال اللي واحد المصوصة فين كيشاف فيه هذوك المرضى اللي توقع ليه شي حاجة في لا بريزون. دونك قلنا من بعد ما كان انه il a perdu conscience à travers les choses ou bien à travers le spectacle اللي سمينا حنا لو فيراج دي فورسا كان انه سخاف وهذا. دونك دينا l'infirmerie par la suite حنا دابا وصلنا معاه directement le rappel يعني صافي ديك l'infirmerie ولات في le passé. Donc داكشي اللي داز ديجا في l'infirmerie donc il va faire un petit rappel. Donc غادي يتفكر دوك les choses, donc un souvenir directement d'une jeune fille qui a chanté une chanson en argot اللي غنات ليهم واحد الاغنيه في ديك l'infirmerie اللي كانت en argot باللغه ديال الحبس. دونك ديك لافي ما دويناش عليها في ديك الساعه. دونك ذكرناها دابا في هذا لو شابيتر 16. Il y en a qui l'a entendu chanter de sa voix pure, velouter une chanson en argot. Donc il a une très belle voix. قلنا velouter يعني واحد لا فوا اللي هي دوس اللي غنات لينا داكشي اون ارغو يعني الكلام ديالها كان فيه لارغو. دونك الهضره ديال الحبس بلاتي نشوفو الوراق عندنا حنا تقدر ترجعوا ليهم راه غادي نصيفطهم سور لو جروب واتساب. غنصيفط لكم داكشي في لو جروب. دونك dans le chapitre 16 donc باش نلخصوا هادشي كامل on a parlé de quoi? On a parlé de l'infirmerie ou bien le rappel du narrateur de l'infirmerie. Donc يتفكر l'infirmerie. Donc l'infirmerie ما كاين لا سيلول لا كاشو لا كابانون ما كاين لا غيشيتي ما كاين حتى شي واحد من دوك اللي تيحضرهم. دونك هنا غادي تفكر انه il a été un peu libre. Donc il va penser à la liberté. Donc هنا تفكر لنا l'infirmerie directement فكراتو في la liberté. Donc il s'est rappelé de la jeune fille qui a chanté dès que la chanson en argot. Donc هادشي اللي عندنا في chapitre 16. Chapitre 17. Il pense encore à s'évader. Donc كيفاش غادي يفكر بانه غادي يهرب. Donc s'évader هي غادي يهرب. Donc il pense encore à s'évader. Il s'imagine déjà en dehors de la prison. يعني بدا هادشي غير كيحلم به وكيفكر بانه يقدر انه يهرب. دونك وتخيل راسو انه ديجا il est en dehors de la prison يعني خارج لا بريزون. dans le port يعني بدا كيحلم براسو بانه فين كاين في واحد الميناء كاين في لو بور pour s'embarquer vers l'Angleterre. Déjà حنا عرفناهم انه هاد لي شوز وهاد البيساتر لا كونسيرجوري وهاد لي شوز كاملين اللي غندوي عليهم ان شاء الله في هاد لو لايف. دونك اون بارل دو لا فرانس. دونك كندوي على اننا في لي ليو كيما كنقولوا contacté par le prisonnier ou bien le prisonnier qui est anonyme. Donc كانوا كاملين à la France. Donc هادشي اللي وقع في لا فرانس. دونك هو il veut s'évader de la France et il veut s'évader de la loi de la loi française. بغى يهرب اصلا من القانون الفرنسي ويهرب من لي شوز كاملين.
Donc قلنا pour s'embarquer pour s'embarquer dans un quai. Donc هذاك باش يهبط في واحد الميناء باش يمشي يحيد كما كنقولوا يخرج كما كنقولوا في البحر ماشي بارافيون ولا ابي ولا هذا داكشي قلنا لو فيرب سومباركي كتقال على اي حاجه اللي عندها علاقه بان باطو. دونك قلنا دون لو بور بور سومباركي فيغ لونجلتير باش يهرب لونجلتير. هادشي كامل فين كاين راه كاين غير في ليماجيناسيون ديالو ان راه غير كيحلم علينا وصافي. مي فوالا كان جوندارم دونك هو في الحلم ديالو اش غادي يخرج ليه هو دو دي بروبليم ميم سي حتى في الاحلام ديالو ما كيتحققوش ليه. قلنا مي فوالا كان جوندارم فيان دوموندي سون باسبور يعني في الحلم ديالو غيخرج ليه واحد لو جوندارم باش يطلب منه الباسبور ديالو. دونك هنايا لو ريف اي بريزي هذاك الحلم ديالو كامل تحطم. دونك chapitre 16 كان عندنا un rappel de quoi un rappel des heures de liberté à l'infirmerie. تفكر داك les heures de liberté اللي دوزهم في l'infirmerie. Il s'est rappelé directement de qui de la jeune fille. يعني تفكر هذيك لا في اللي ديجا سمع على ديك لا شونسون اللي غناتها اون ارغو. chapitre 17 donc هنا il pense à faire quoi il pense à s'évader. donc le rêve d'évasion le rêve il va être brisé. donc par la suite اش غادي يطرى ديك الحلم ديالو غيتحطم يعني في الحلم ديالو غيخرج ليه ان جوندارم pour lui demander son passeport. donc هنايا le rêve est brisé. par la suite on a le chapitre 18 il est 6 heures du matin. وإلا بقيتو عاقلين لا ديرنيير سيونس اللي كنا قرينا في ماي بروفيسور شنو كان فيها كان عندنا واحد لو ديمونش اللي كنا درناه ديال الحفاظه. دونك اللي كانت فيه كون دوا ابروندر بار كور هذيك لو شيما وهذيك لي سيتوياسيون اللي كانوا عندنا دو ليستوار ودوك لي شوز اللي كاملين ضربتو فيهم تماره. اي اون ا بارلي في لاكس دو طون الا بقيتو عاقلين في واحد الخط زمني كنا رسمناه في لو طابلو فاش قسمناكم على الاقسام. كانت عندنا ان لو ديرنيي جور il commence في لو شابيتر 18 وي هما الناس اللي في لو لايف كيقولوا وي بانهم عاقلين. دونك شابيتر 18 كان عندنا لو ديرنيي جور. دونك هنا لا سيمين il vient كما كنقولوا دو فينير قربت للنهايه ديالها وصلنا لو ديرنيي جور يعني لو ديرنيي جور دان كونداني. يعني دابا بحال قلتي يلاه وصلنا لو تيتر ديالنا الا مشينا كما كنقولوا في واحد لو كوتي. دونك هنا قلنا il est 6 heures du matin و لو جور commence à 6 heures بدا مع 6 الصباح. دونك 6 heures du matin تما فين بدا النهار. دونك في الشابيتر 18 عقلوا معايا مزيان لو ديرنيي جور عندنا في الشابيتر 18 يعني اخر نهار غادي يبقى عندنا هو يبدا عندنا من الشابيتر 18. دونك قلنا il est 6 heures du matin لو غيشيتي. دونك حتى تاخذوا عاوتاني ان ستيلو وورقه وتكتبوا فيهم هاد لي شوز. لو غيشيتي صادر كوا ان غيشيتي. ان غيشيتي هو واحد من لي جون اللي كيراقبوا لينا لي كونداني. وفين كيكون حدا الباب. دونك حدا الباب ديال ديك لا سيلول. دونك كيكون ديريكتومون دوفون لا بورت دو لا سيلول ou bien cache ou bien cabano. وتي في ديك لا بورت on trouve quoi on trouve une petite fenêtre اللي كتكون مسدوده بالحديد. دونك اين فوا هما كيوصل الوقت ديالهم ديال الماكله كيطلعوا لهم هذيك لا فونيتر كيخشيو لهم الماكله وكيسدوا لهم هذيك لا فونيتر كوم ان غيشي بحال شي غيشي غتشري منه شي حاجه بحال هكاك. دونك هما اش كيعتبروا لي بريزوني كيعتبروا ان داك السجال اللي ساجنهم كوم ان غيشيتي يعني غتوقف عليه غيبيع لك شي حاجه وغادي تاخذ من عنده غادي يسد لي غيشي ديالو. دونك هكا كياخذوها اون ناكو. دونك سا دير كوا ان غيشيتي هي واحد من لي جون qui prend soin des condamnés ou bien qui prend soin des gens en prison. Donc un guichetier c'est un gendarme de prison. يعني واحد من دوك الناس اللي خدامين في البريزون اللي كيكون مكلف بلو كونتاكت ديريكت افيك لي بريزونيي. دونك هنا لو guichetier هو واحد من لي جوندارم دو لا بريزون qui prend soin des prisonniers وكي اي حاجه بغاهم il demande كيما كنقولوا n'importe quoi de leur guichetier, ils vont l'avoir. Mais des fois, là, ils peuvent refuser donc, les choses ou bien les demandes des prisonniers. يقدروا انه يرفضوا لهم دوك الطلبات ديالهم يقدروا يخليهم بلا ماكله وانتم راكم عارفين. دونك هنا لو guichetier entre dans le cachot.
Donc il va entrer dans le cachot. Il demande à notre condamné ce qu'il désire à manger. Donc, en imaginant le chapitre ou les actions dans ce chapitre-là. Donc, le guichetier entre dans le cachot. Il trouve le cachot. Il demande à notre condamné ce qu'il désire à manger. وغادي يجي هاد لو guichetier وغادي يطلب من لو كونداني اشنو بغى ياكل. دونك هادشي شنو تيبين لينا؟ كيبين لنا ان لور ديكزيكسيون اي بروش، يعني قربت الوقت ديال اننا غادي نعدمو هذاك لو كونداني. دونك هنا مع دماغنا اي واحد فيكم هنا اللي داخل دابا لو لايف، الى تخيلتوا معايا باغ اكزومبل فاش كنبغيو ايغورجيو داك الموطون اللي كنجيبوه في العيد، ملي في عيد الاضحى، نهار لو ديرنيي جور ديالو ولا في الليله ديالو فاش غادي نذبحوه الغد ليه، كنبقاو نتهلاو فيه، نعطيوه يشرب، نقيسوه، هذا كيبقاو كيما كانوا دوك لي كونتاكت كيوعد كيجي الحنان على على داك لو موطون. لا ميم شوز دارت لهاد لو كوندان، يعني نفس داكشي اللي تديروا نتوما في ولا كنديروا حنا كاملين في العيد، هي لا ميم شوز اللي غادي دار لهاد لو كونداني ا مور. دونك هنا il va savoir que son heure est arrivée. يمشي غادي يعرف هاد لي شوز هادو حتى الشابيتر 19. دونك هنا يرجع عنده لو guichetier et lui demander ce qu'il veut manger. Donc les choses اللي باغي انه ياكلهم، les choses اللي باغي. Donc qu'est-ce qu'il demande comme quoi pour manger. Donc chapitre 19, le directeur de la prison. Donc le directeur de prison شخصيا غادي يحضر. Donc il vient en personne voir le condamné. Donc la visite première a été de qui? A été de la part de qui? A été de la part du guichetier. Donc rédigé de le guichetier ou le premier. Par la suite, il va être visité par qui? Par le directeur de la prison. Donc l'oulen il est rédigé le guichetier. Chapitre 18. Chapitre 19, rédigé le directeur de la prison. Vient en personne voir le condamné. Il se montre doux et gentil. Il غادي يبان انه ظريف رطيطب كما كنقولوا حنايا doux et gentil. Le jeune comprend que son heure est arrivée. Donc ça fait d'abord عاق بانه راه وصلت l'heure ديالو. Donc il va être exécuté. Donc غادي يعدموه. Donc هنا قلنا chapitre 18. Il a commencé à 6 heures du matin. Donc avec l'arrivée de qui? Avec l'arrivée de guichetier pour demander au condamné ce qu'il désire à manger. Par la suite, chapitre 19, on a parlé de qui? On a parlé de la visite du directeur de la prison. Le comportement du directeur, qu'un gentil et doux. En plus de ça, le condamné, il va savoir par la suite que son heure est arrivée. Donc, il va être exécuté par la suite. Chapitre 20. Le narrateur pense à son geôlier. Le geôlier هو السجان. دونك جيولي هو السجان ديالو، يعني هو اللي هما دوك الناس اللي كيكونوا في الحبس. دونك اللي غادي يكونوا بحال كنقولوا ان جوندارم هي جيولي، ولكن اون اركو. Il pense à son geôlier. À la prison, il se trouve ou bien il trouve partout autour de lui. يعني غيلقى دوك السجانين دايرين به autour de lui. Dans les murs, dans les guichetiers, donc n'importe quelle place. يعني في الحياط كاينين، في الكيشيتي يعني في دوك لي كيشي، في دوك الشراجم الصغار غادي يلقاهم كاينين. دونك دون نابورت كيل بلاص il trouve ou bien il pense à son geôlier. يعني غيبان لي كيما كنقولوا لا مور ou bien دوك الناس محاصرينهم من كاع الجويه، يعني كلشي لي زيو سور لوي، يعني كاملين الناس كيشوفوا فيه غير هو، كاملين دوك لي جون اللي خدامين في لا بريزون كيبان لهم غير هذاك لو كونداني باسكو سي سون dernier jour. Donc on passe par la suite, chapitre 21. Donc dans le chapitre 21, le condamné reçoit 2 visites. Donc par la suite, غادي يوليو عنده 2 autres visites. Donc نعاودو نمشيو من لو ديبي. Donc dans le chapitre 18 كانت عندنا guichetier, la visite du guichetier. تتقيدوا هادشي في ورقة. تيسالي اللايف غادو تفرجوا فيه وقيدوا هادشي هذا. شابيتر 18 قلنا لا فيزيت دو غيشيتي. شابيتر 19
la visite directement ou par avec le directeur de la prison. D'abord, chapitre 21. Donc, il y a deux autres visites. لازم نبحث الشابتر 30 عاد غادي نساليو حتى الشابتر 30. وداك الشيء راه قبيله دويت فيه، راه قبيله قلت لكم غادي نصيفط لكم هاد لي شابتر سور الجروب واتساب، مكاينلاش نبقاو نوقفوا اشاك فوا. دونك قلنا il va recevoir par la suite deux autres visites. Le condamné reçoit deux visites. D'abord celle du prêtre. Il y a le chapitre 21 شكون غادي يجي عنده البريتر، يعني بحال كنقولوا حنا داك القس ولا داك رجل الدين، باش انه يلقنوا دوك الحجات الاخرين ديال الدين وهذا، باش انه يدوز لا غيوتين pour être guillotiné par la suite. Donc باش انهم يديروا لي لا كوندامناسيون ا مور. Donc قلنا d'abord celle du prêtre et puis celle de l'huissier. L'huissier هو داك السيد اللي كيكون ريبريزونطون دو لا كور، يعني كيكون هو اللي كيمثل لنا المحكمه، بحال كنقولوا حنا عون قضائي بالعربيه. دونك قلنا هنا كانت عندنا لا بروميير فيزيت في لو ديبي، يعني في الشابيتر 18 كانت دي غيشيتي، شابيتر 19 ديريكتور دو لا بريزون، دابا الشابيتر 21 بريتر، عاد باش نشبعوا لويسي. دونك عقلوا على هاد لي 4 ما تنساوهمش. Donc chapitre 18 ou 19 ou 21. Donc et puis celle de l'huissier. Ce dernier vient lui annoncer que le pourvoi. Ça veut dire quoi un pourvoi? Le pourvoi بحال قلت شي واحد التماس بانك يديروا لك داك لا غراس. دونك هو كان دار واحد الطلب، يعني واحد البورفوا دار واحد الطلب بانهم يعفيو عليه، ولكن الطلب هذا حبسوه ليه، ما خلاوش انه يعطيو داك العفو. داك البورفوا كان ديريكتومون جاي من عند لو روا شارل. دونك حتى نصيفط لكم هاد لي شوز هادو سيغ جروب، نصيفطكم واحد الورقه اللي خاصكم تحفظوها باغ لا سويت. دونك قلنا annoncer قلنا ce dernier vient de lui annoncer que le pourvoi est rejeté et que son exécution aura lieu le jour même. دونك غادي يعدموا في هذاك النهار نيت، يعني في هذاك لو ديرني جور. Le jour même, place de grève. Donc la place d'exécution غادي يكون place de grève، وحنا ديجا حنا خدمنا هذا الشيء وعاودنا. Il reviendra le chercher dans une heure. Donc غادي يرجعوا انهم غادي ياخذوه وغادي يديوه من هنا لساعه. دونك غتولي عندو 7 heures du matin. يعني ديجا بدينا لو جور à 6 heures du matin. دونك غادي من هنا لساعه غادي يجيو باش انهم يديو، باش غادي يمشيو غادي يدوزو على لا كونسيرجوري عاد باش يوصلوا لوطيل دو فيل اللي حداه، كاين حداه جوست كيما كنقولوا اكوتي كاين ديك لا بلاص دو غريف. دونك chapitre 22, le prisonnier est transféré à la conciergerie. Donc il غادي يحولوا، غادي يخرج من البيساتر وغادي يدوز لا conciergerie، une autre prison هادي. قالك il ne compte le voyage et sa discussion avec le prêtre. دونك غادي يبداو يعاود لينا شنو يعاود لينا دوك لي شوز اللي دازو في داك لو فواياج. دونك حنا كنعطيو دابا ان بشي ريزومي باش ناخدو كيما كنقول لي شوز كاملين اللي بغينا. دونك قلنا il compte le voyage et sa décision ou bien sa discussion avec le prêtre et l'huissier حيت هما رافقوه. دونك كانوا معاه كيما كنقولوا في داك لو تراجي ou bien في داك لو فواياج من لا بريزون دو Bicêtre jusqu'à la prison de la conciergerie. Pendant le trajet, il se montre peu bavard et paraît plutôt pensif. يعني ما هضرش بزاف وكان كيفكر كثر. À 8h30, la carriole est déjà devant la cour. Donc à 8h30 يعني 8:30 ديال الصباح غادي تلقاه devant la cour، غادي يوصل قدام المحكمة. دونك هنا قلنا لا كاريول. لا كاريول هي ديك المركبة اللي كانوا كيركبوا عليها، دونك نسميو لا كاريول، هي اللي فاش كانوا غادي ما كان ديك الساعه لا فواتور لا والو. Par la suite, on passe maintenant au chapitre 23. Donc dans le chapitre 23, l'huissier remet le condamné aux mains du directeur. Donc chapitre 23, l'huissier, il va donner le condamné au directeur. De quel directeur on parle? On parle maintenant du directeur de la conciergerie. C'est la Bicêtre. D'abord on est passé à la conciergerie. Donc le directeur de la conciergerie, c'est lui qui va prendre avec le condamné. Donc,
dans un cabinet voisin, il fait une rencontre curieuse avec un autre condamné. Donc, غادي يتلاقى مع un autre condamné. وغتكون ديك لا كيوريوزيتي، واحد غادي يضر راسو غيبغي يعرف كما كنقولوا لو باسي دو لوتر. دونك يبداو يعاودوا لبعضياتهم لا في ديالهم. يعني avec un autre condamné, bien un condamné à mort qui séjournera dans la même cellule à Bicêtre. اللي كان ديجا انه دوز حتى هو هذيك الفتره ديالو في لا بريزون دو بيساتر، كان حتى هو في لا ميم سيلول، نفس البلاصه اللي داز فيها لو كونداني كان فيها حتى هاد لو كونداني امور اللي كنعرفو حنايا، كان فيها حتى هاد لو كونداني اللي جديد عندنا. Ce dernier, fils d'un ancien condamné, اللي كان هو الابن تاع واحد لونسيان كونداني، يعني حتى الاب ديال هذاك الكونداني الجديد اللي غيتلاقى مع الكونداني انونيم ديالنا، حتى هو كان كونداني ا مور. lui raconte son histoire et s'empare de sa redingote. غادي يعاود القصه ديالو، لو كونداني ديالنا مسكين غادي تمشي ليه لا رودانغوت ديالو. لا رودانغوت اللي ديجا كنا شرحناها ونعاودو نقولوها دابا، هو لو مونطو. دونك هو يدمي اون رودانغوت، كان كيلبس واحد لو مونطو، يعني داك لو 3 كار كيما كنسميو حنايا، داك لو مونطو اللي كنلبسوه كان عنده. شكون اللي غادي يشفروا ليه؟ غادي ياخذوا ليه هذاك النوفو كونداني ا مور. دونك هنا في الشابتر 23 فهمنا qu'on est déjà à la conciergerie, وصلنا à la conciergerie. Donc les choses passées à la conciergerie ont été quoi? Donc كانت عندنا la prise du condamné par le directeur. Donc حطوه كما كنقولوا في واحد الكابيني، في لو كابيني فوازان غادي يدير واحد لا rencontre مع un autre condamné. Donc avec le condamné il va lui prendre sa redingote، غادي يدير لا redingote ديالو غادي ياخذها ليه. Chapitre 24, le narrateur est enragé parce que l'autre condamné lui a pris sa redingote. Donc هنا غتكون عنده واحد un peu de rage، يعني غادي يتعصب، غادي يتقلق حيت مشات ليه لا redingote ديالو. Chapitre 25, le condamné est transféré dans une autre cellule، يعني غادي يهزوه يحطوه في une autre cellule. On lui rapporte sur sa demande une chaise، يعني هو il a demandé une chaise، يعني غيطلب واحد الكرسي. Une table, غيعطيو une table, ce qu'il faut pour écrire et un lit. يعني غادي يطلب منهم انهم يعطيوه الكرسي ويعطيوه الطبله ويعطيوه لي شوز اللي خصهم يكتب بهم، يعني اوراق وداكشي باش غادي يكتب ولونكر وداكشي كامل، اي ان لي، ويعطيو كيما كنقولوا واحد لو لي باش يتكا فيه يستراح واحد شويه، ميم سي il va mourir dans des heures، يعني بقى ليه والو ويموت. دونك هنا نكونوا سالينا الشابتر 25 pour passer au chapitre 26, Inch'Allah. Donc, chapitre 26, غادي نلقاو عندنا هنايا il est 10 heures، حنا دابا وصلنا ل 10 ديال الصباح، بدينا 6 heures du matin، من بعد قلنا 8h30 اللي غيوصل فيها لا كور بيان كما كنقولوا غيوصل من بعد لا كونسيرجوري. دونك هنايا il est 10 heures، donc هنا وصلت ل 10 ديال الصباح. Le condamné plaint sa fille ou bien sa petite fille qui restera sans père. Donc هنايا غيبدا يعاتب ويبدا يخاسم انه يخلي لا في ديالو بيان لا بيتيت في ديالو ماري qui a déjà que 3 ans انه غيخليها sans père. Elle sera peut-être repoussée، يعني غتكون rejetée par la société، يعني المجتمع ما يقبلهاش حيت الاب ديالها كونداني ا مور، بحال غنقولوا انت غير لاقيناك انت ما عندكش لو بير اي انسي دو سويت. اي ا كوز دو لوي، بحال قلتي غتبقى محاطه ومنحاصره، اي بار كيلكان، هي غتبقى منحاصره بواحد لا ديسيزيون دو كيلكان، يعني واحد الخطا هو دارو، شكون اللي غيتحمل المسؤوليه ديالو؟ لا في ديالو. دونك هنا غيلقى اون اوتر بونسي ا سا في، يعني ا 10 heures du matin il va penser à sa fille et كيما غادي نسميو حنايا l'avenir de sa petite fille Marie qui a que 3 ans. Chapitre 27, le narrateur se demande comment on pouvait mourir sur l'échafaud. Donc soit كنسميوها l'échafaud soit كنسميو la guillotine. Donc كيما بغيتو تسميو سميو soit échafaud soit guillotine، هي ديك المسقاله فين كتوقع l'exécution des condamnés. دونك هنا بدا كيتسائل مع راسو كومون اون بوفي مورير سور ليشافو، كيفاش غادي تموت، كيفاش غادي يوقع لك، غادي يتسائل.
Chapitre 28. Il se rappelle avoir déjà vu une fois monter une guillotine sur la place de grève. Donc, déjà, هنا غادي تفكر انه déjà il a vu quelqu'un qui a été guillotiné. Donc, هنا غادي تفكر هاد لي شوز هادو، يعني غادي ديما لا بونسي ديالو غتبقى لا غيوتين حيت مبقاوش ليه دي زور بزاف. لا سي دي ان اس عطاتنا اون كيسيون، ما قالوش لينا شنو هي الجريمه اللي دار. دونك الكريم كومي قلنا ان كريم دو سون، مي ما عرفناش واش كان هو فريمون الى في ديك لو كريم او بيان نو. دونك قلنا واش هو انوسون ولا غادي يكون هو كوبابل. هنا هذا هو السؤال اللي غنسولو راسنا، واش هو انوسون ولا كوبابل. ما معرفش انه بالضبط الجريمه اللي دارو، غير كيتقال ان كريم دو سون. كريم دو سون، وي وي تري بيان، يبقى تري بيان اسمع. Douze par la suite, chapitre 29. Le jeune détenu pense à cette grâce. Donc عاوتاني فاش كيفكر في ديك لا غراس، كان كيفكر في الاول في البورفوا، دابا زاد كيفكر عاوتاني في لا غراس كي نو فيان توجور با، باقي ما وصلاتوش كيما كنقولوا الى داك البورفوا اللي كيما قلنا داك الطلب اللي طلب ترفض ليه. دابا كيفكر كيما كنقولوا زيد عاوتاني في لا غراس، كيفكر في لو روا، يعني غيفكر في لو روا اللي غادي يشوف كيفاش يدير باش انه يوصل الميساج ديالو لو روا. Donc, il estime maintenant que les galères seraient meilleure solution en attendant qu'un jour arrive la grâce. Donc هنايا غيحاول بحال قلتي غادي يحاول انه يقلب وغادي يحاول انه ينسى هاد المشاكل اللي هو فيهم، ويل اتون توجور وديما عندو هذيك لا بونسي لهاديك لا غراس اللي هو الامل الوحيد اللي بقى ليه. ميم سي كان عندنا ان بروميي روجي، دونك يل اتون تقدر انه توصل واحد لا غراس من عند لو روا سميتو من ديتو لراسو، يعني ما كيتسناش انه هو يعطيه شي حاجه، كيتسنى لو روا هو اللي يعفو عليه. دونك شابيتر 30 اللي هو لو ديرني شابيتر اللي غادي نديرو في هاد لا سيونس ان شاء الله وبيان في هاد لو لايف. لو بريتر revient voir le condamné. Donc il y a le retour du prêtre. Au chapitre 30, on va trouver le retour du prêtre. Le prêtre a dit le condamné. Celui-ci est loin d'apprécier sa présence. يعني le condamné ما حاملش أصلا avec le prêtre. Ce prêtre parle machinalement et semble peu touché par la souffrance du prisonnier. بحال كنقولوا حنا جاي كيدير غير خدمته، جاي غادي يقول لي واحد دي شوز اللي غيكونوا في داك سميتهم هذاك لي سيركونستانس اللي عندهم في هذاك لو جور. يعني هو جاي مولف ديما كيكون مع لي كونداني، كيجي شي يقول لهم واحد الكلام، تيقرا لهم دي شوز من لي لوا، كيقرا لهم دي شوز من كيتوش لا ريليجيون ديالهم، يعني الديانه ديالهم كيما بغات تكون الديانه ديالهم، واش كاثوليك ولا كيفاش غادي يكونوا. كيحاول انه يوصل لهم ان ميساج وكيحاول ياخذ منهم لا ديرنيير شوز اللي متمسكين بها في هذه الدنيا هذه، ويحاول انهم يلبي لهم الطلبات ديالهم واخر طلب اللي يقدروا انهم يطلبوه. دونك قلنا سو بريتر بارل ماشينالمون، كيدوب بحال شي ماشين، يعني غير كيعرض واحد الحاجه وصافي. Il semble peu touché par la souffrance du prisonnier. Le prisonnier, il est touché, il souffre, c'est son dernier jour. Il va être exécuté. Donc l'akhar ma حالش بيه يدير غير خدمته غادي يمشي. Ensuite, et bien que la table soit délicate et bien garnie, il ne peut manger. Donc غادي يجيبوا ليه الماكله، غادي تكون une table bien délicate قلنا فيها كل شيء بحال كنقول حنا مال الدواطاب bien garnie عامره كل شيء كاين. Mais le condamné ne peut pas manger car c'est son dernier jour. وغادي نحبسو في هاد لا سيونس وبيان في هاد لو لايف حتى هنايا ديجا اون باسي بريسك 40 مينوت. نحبسو هنايا باش ترجعوا عاوتاني لا فيديو سور لو جروب او بيان سور يوتيوب. وكنتمنى انكم تكونوا فهمتوا معايا مزيان هاد لابارتي هادي.